बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। नाजरीन, गुंस मुजवन खोल तो के हम नया प्रोग्राम नुका मा खिदमत हाजिर बान। खोल तो मी का मोहतरम नन इफ्तिखार जा दमन अंगु भाई और खिने जोटे इंट्रोडक्शन मा सामने अर्ज चम के खिने गनिशे हुंजु कदीम खाने अनबलतस खानदान सुन खिने ताल्लुक बिला और खिने आमे टीम प्रोफेशनल दुआ से लेके इते कुते हुंजुअर चुक चुक टूरिज्म होलम फॉरनर्स में चम के उवे का as a tour guide दुरो तुम भाई इतने तंग के खिने ले बुटन एक्सपोजर बिला दा का गुते वतन लो हुंजुए हमेशा दलतश को दुरैन लो खिने इरीन दुआ सुन बिला और ख़ास करके गनिश अमिस्मी कदीम खनन भी के अखोले खिने बेशल मुचुम होश संभालते कि तब मुचुम नीं फूल तो खा खिने सोशल दुरो फलाह बहबूद दुरैन लो खिने इरीन दुआ सुन बिला। मोहतरम सलाम अलैकुम। वालेकुम सलाम। मी माँ बहुत शुक्रगुजार बान खोल तो मी जो रिक्वेस्ट है ते माँ माई मो कीमती टाइम दी मी गने दा बेर मन गुतो दुनिया तो लो गुसमी गुतो प्रोग्राम बरे बान को यो नाजरीन गने माँ टाइम दी उसमें निचे बहुत बहुत शुक्रिया मार। मोहतरम ना मम्मा मैं जगह जे आगाज चम के मस्की गुरुम सुन खूब तो खा मुतगनिशे खनी जगह चल कदीम हुंजु कदीम तरीन खन भी सेटलमेंट दुआ सुन बिला अखोले मा मस्की गुरुम सुन खूब तो खा बेरमान जिंदगी है वो स्टैंडर्ड चेंज नहीं सके बदल नहीं सके। बहुत मेहरबानी इरफान। उम्र लिहाज बस तकरीबन जेके इसकी अक्तर तोर में या इसकी अक्तर तो महिक तो मातुदन तकरीबन दायाबा तो और बेसन जा इसकी वाली जंग कुछ बायम से कितने बेसन हालात वाक़ियात मनसन के इके तकरीबन जे के आखिर का ये सब बिचन बेसन तब्दीली मिन दी बिचन के इके जोग्राफिकल तब्दीली मिन के दा माशराती तब्दीली मिन के दा इंसान उठना बैठना जे हुर्टस जे से तब्दीली she असमिना सुन तब्दीली अच्छा चगबरुल तब्दीली बुटन तब्दीली मिन दी बिचन इके और शिदत का महसूस चवा के बुरिशेस की बाश हवाला तुम अगर मैं पिचरो खुदा तई तालतन से अगर मैं पिचरो दुआशियन के वो दो यन के तो वक्त तकरीबन मैं फट मैं पिचरो वो दो यन के शायद मी अमित मोतो चारों लोग बुरिशेस की एचवान के बुट कम ओसलो बलीची और ज़्यादातर उसलो पंजी बेसके बुरुशस के कमन मसक मनिला ते हुलिया कमन मी बिगाड़े तो बेसके उर्दू उलो जर्माश तोन अंग्रेजी उलो जर्माश तोन दा मुख्तलिफ चीज़ इन उलो जर्माश नुमा इते अमित मी कदीमी बुरुशस के दुलुम के इते मु बुट कम मनिला तो दुआ सिमी तब्दीली मिन बुट दी बिसन मिसालन पुंजुलो बयु ई अपिम आया बयु अपिम मिमी तरुनुनिन शुरा इके तिक दुसुनिन इके तल छिलन तसारने बेसन लु दिचिकिन जनाब यार छुटोम छुट मनुमर इते बायुसिल इस्तेमाल चबम साबुनन अपिम साबुन शिकानु से नून इनमी उतडोन दास्तुम मखसूस शिकायत सुचुम इके लोउलो जंजन ने गटों के उयातीस के वगैरह वगैरह सफाई इके उलो उचुम वेट मजरा माशा ते किस्मत दा बिजलियन अपिम। مینا نه سالس مینا که گچنت که شخص که گچنت دیسی گونوی زنزانو چروق ایسه بسیک گونوی میبین اسمو ایتا گونو که اوی شوا که بسیم بلکت که ای شوا ایسه میمی تروزانو ای که قارنه ای که سالت گچن شخص که گچن نسبین ای که سیسه مینانو مالتر جنا دا ایسه هن یعنی شامو شیرجا کسه ایسه سانه چوم یا سبسن سانن یا بسن بلوم که تا وقت روم دا څور بچا چوم لہذا داشی اسمینا سلو تبدیلی من بودی بچن توتل می بوتمیمو بٹر امی دو بٹر ان بلکه بین ان بلکه ایچه مختلف دیشوت نو ایچه سوتوم اور سیس صحت ان بوت شوا بیچوم دا اتکا کا فزیکل ایکسرسائز کے سیس بوت بیچوم تو لہذا مو ایک کے بدل منسن دا گٹونی چین آیا یہ سہن کشومن شے کشومن یوچوم اوچی کنتیلی نگری سکرلو کنتیلی مسیبان لیکن گوسه خونه بسن اوچی بسک کنتیلی مسیبان ایسه اوچوم دا اسم سوده تاوچین بیسوم ایک بلو میسان تاوچین اچھا می بلس گٹوکے والوی مو جناب من یورپ سنخا کے پنٹ اندی می شرط دو می اچھا ٹائم اندی می على هذا القياس بوٹن سنبا کے آیا دیر من تبدیلی دی بلا کہ انسان حیران می میابان دا اتکا کا انسان مو می سے ابان تعلیم دی بلا ایون پڑھا لکھا بان تعلیم میں وجہ سسر اور بوٹ تبدیلی دی بلا شیبان بیا تعلیم ضرورتون لیکن تربیت فقدان بلا تربیت شاید اپی تو تعلیم یارم سی سے ہی نکا ہمدردی بلوم ہی نکا خلوص بلوم ہی نکا ورزبش کا بلوم اگر چلن بلک عملو اہو یارم حمل اتے چلمی بین آنو سے بوٹ کچینتے بسنتے اوی مالا شانتن تڑقی تمت چل اومی بم مو اتے جناب میں نے کہ یون بدل میں چن مو باتھ روم لو ٹوٹی مزبی ہے ملکائن چلو اولو جناب من بے التر چلن بہترین قسم چلن میں بلوم گلک سسٹم بلوم آیا میمی چروے دور مجھ کے ایسے بسلو منن حال کھچ بھی کہ بھی اپی کے زیادہ تورو استعمال چھل چوم مو تو باتھ روم ان منی اور باتھ روم اولو نلکا مجھ چھل دی می شکا بدل صابون دی می اچھا شیمپو دی می ہیش بیش اکے دی می تو لہذا جبسم گوشم بیر من تبدیلی دی لکے دا گوتے کا انتہائی افسوس کا سیوا کہ گوتے تبدیلی اولو اولو کھیر من دتاش کی چیزیں دیپچن لیکن دا 50% 50% گوڑی کے چیزیں کے دیپچن مثلا امیتے می یار خوندولو یا ٹوک گلگت بلتستان لو امیت ہین کا اویم کوشن ہین کا ہین احترامن اویم کور احترامن عقل چغن مرکامتلو جناب دلتس انسانیت چغن ملوم که مو تو نوجوان نسل آیا ممر ای که سلام اتاسکوش اتک بلو بلا داکا کا حکی چلو پنٹ کے شرط نون دوان که حال ای امی مایبان و یاسو مایبان یا اتو جمال مایبان ادا لخ مایبان اسے شرٹ کے اسے پینٹ مہربانی و لخان اور حروف من اوال دا شوغی چیئے تو لہذا کچھ انہی چیزیں دی بچن دا انسانیت بہت کم ملیا یعنی ہر ہین اتھا سیبائی کہ دا جمنم چم ایجی اولم باس میں وہ جو تم کے جو تینے حالانکہ اسلام اور تیبی لکے۔ Uyumane ehtiram teylete etike ine life experience bila unsum ine gute qudrat چیزن بوٹی چوئی unsum ine le خلوص بوٹ bila unsum ine سادگی ورو خدایار عبادت بوٹ توی تیلتی این میگنه احترام قابل احترام بای جوٹیسن بای که این جوٹیس بیگناه بای این بسن بوٹ دنیا ده جنجاتین که کوکه دنیا ده گونیکن تلو این involve بای این معصوم بای این که میگنه محترم بای تو یار جوٹیس جناب من اها جوٹیس ها گری یعنی ها گری سان گری صاحبم موی که یو چیز نه بود تبدیلی دی بلا آیا عرفان صاحب. اون چقدر مننه ماشاءالله ما همی که چقدر میکتمون که می واقعی می زندگی ولو ایتسان همیک ما سبونو دی خلوص شتام چقدر تو من عملو ما می مو همی پلیت که جوگر مرتبان که ایت دی شلو ما مایمو ایت کوچو که کوچو که ایت مرچقدر تو من کوچو که تاوچینه کوچو که تاوچینه مرچقدر تو ایت دور ما ایتسون من واقعی زمانہ ولو ترقی بوت بنیلا اور زندگی lifestyle بوتن change بنیلا تو جا همیشه هر پروگرام ولو مارگزارش چوان حاضرین که کھول تو امیت بیمر آرام و آسایشن کھول تو میابان که دا again دا جا سے با که اندروید فویو می استعمال چوبان انٹرنیٹ میں access بلا گاڑین سٹ بان لیپٹاپ سٹ بان تو یہ کو اویون یہ کھوئے بزرگ شوئے یہ کھوئے حصے سے مرون محنت بلا کھوئے محنت وجہ تو کھول تمہیں پسند بان کے بان اور واقعی کے واقعی مچیمو اویومن قدر کے عزت لمی کمین سوچے بان کی ایون حال نیمو والدین نورتین بان اور جے مو اس اندروید فون کا با ان مما ایکل برای مبائی ان آیا ایکل برای مبائی اور جے مو خیال لو اوبسن اوتن مٹے جے میں کہ شغل نیچ مو ہروٹ کے کھول تو واقعی کے واقعی میں احسان فراموشی ہے لسٹر میں گیا چند تو گتے کا نانا محمد سمحان کے چیزاں بارات دورشم کے ویسے کہ یار زمانہ ہمیں کہ اویوم پروسیسر جوتشور جام جماعتر ہمیں کوئک سی گیا بم کے ایک ایک انتہائی خراب میں دی بسا قلم زبان چنی چکما چگا تمن اردو مکس تان اچھا انگلش مکس بنیرا مو کھیرو بنا اومیر ڈیڈی صاحبان ممی دی بلا پاپا دی بلا تو بکے بارات کے ماں ماما سے گزارش چن کے یار زمان یار ات وقت لو می یار جام جماعتر یوم کرم یاستر ور سلوی ور اچھا نٹکونر بسان نتن لینگو تر ور بسان نتن لقب کچن اور چون دا موت بسک منزہ کے تے بارات تمن دے چاہا تمن۔ عرفان بالکل ٹھیک سے بات تو ان قیمتی چغبر چا تو مو چغے تے بلے کہ گوئی اوسن دنیا ہن جٹ گلوبل گرامن منلا انٹرنیٹ ذریعات موبائل ذریعات ٹیلیفون ذریعات الحاظ القیاس اتو خدای نعمت ضرور بلا دیتیولو اولو شو نالج کے بلا شو ایجوکیشن کے بلا لیکن دا کچھ اتے مس یوز وجہ تے می جناب میں اتے امید خدای فیسلٹین میں دیروے کے اتے می مس یوز کے چبان گوی اوسن مامو آیا ماما بسن احترام بلوم ویسن بسن سے قوچم انتم بسن سیبان دا اویوم اتونا دا اکی اویون چیزین بدل ما مو ممی پاپا ڈیڈی اچھا باجی ویٹو منشا آنٹی انکل اچھا پھوپھو پھوپھی آلا لحاظ القیاس تو گوکے چیزین آیا بسن بوٹن تبدیلی دی بلا اور اگر می کمن گوکے چیزین تے کمن می درو ایتن کے کمن احتیاط ایتن کے کچھ سال بعد شاید می میمو۔ تاریخ بسن بلا می امرم دی میبان می پہچان بسن بلا شاید ایتی که تل میجن. اور جناب املو kabristayulu mi miumepi meneguta hunzo vatan için abad ton kusur hunzo be balki hunzo nager wa Gilgit Baltistan bes ke pahadi ilaqa mana swajate amit sis abashini kushe بغیر اوزارم چون گوترشو دویسین گوتا آباد نه گل گلزار نه اونیبان قبرستایولو او تیکر نیبان تو ایچه قبرستایولو او سیسه ای که میکرر ایته گونیکشن چایا دلتاسن ایتسن یا پته اونیبانو بوسیده و منو سنس اکشل جو چیزن کھا کے ینگ نسل جناب اور احساس اپی. حالانکہ قبرستان یہ سمن کے جناب بٹ احترام کا جناب اسے یونو منینا کھڑ دعا تینا نمی شروع مترمن وطن آبادو آباد تون سنشو ایک چیز ان کے پھش منی سنا تو لہذا جگتب ماشم کے جا چغبر دمل جاج کون انسان تک سم دمی منون دا تک کنی شبام گت چند دین زندگی میں بلک خدای گتامت کائنات دلتاس کائنات اندش منو کے خاص کر گلگت بلتستان امرو چھشکو بھی ہے اور چھشکو می قیصا بولو گسے جناب می حفاظت لبان امن اولو اکھلو اولو جناب می نور چنبان داتم دنیا دن لو اخی اپی دغوی مکہ ٹھک ایو ششکا کنڈے ایو ششکا سیسی جیمن محفوظ اپی اور کھول چھشکو لو اولو سمولو پیغمبر ہن حدیثاً دایلما جا ازیتسم اپی. لیکن ظاہرہ من اتبلا کہ آخری دور آخر لو اسلام بالکل پھش نہیں شہر لو پھش نما تیرو من کمزور نہیں کہ اسلام نین چھشکو what بسا نہیں سے بلا تو اتبے اسلام گسر چیزن بلا یا جانورن بھی کہ نین نین جناب یار شقہ ایریا مت میدان لو یا چھشکو بھی بلکہ وہ ریموٹ ایریا لو بلکہ املو می بٹ ترقی اپی کے پہاڑی علاقہ سیسے کمن خدای خوب چم ارنومن خدایا دچمن کچھ حقیقت بسن انسانیتن ذکر بلا کے انسانیت ویل نیمی اور اسلام تولے وسی سے خدا یاد سے ایک اسلام ملا تو کچھ چیز سی سے جناب سادہ امائمن مخلص امائمن خوف خدا تم ارمائمن سادگی میمی غی کی ایچ من قتل نه ایچ من گوته اشاره اکیل بگه رسول پیغمبر گوته سنوی. تو لہذا دویر شوسی سر جا گوته پیغام شجم که جن ادنا سیسن با معاشرہ ادنا سیسن اور گنہگارن با تو جہاں اکول امیت جا گوسے اپی کی مجید برندان و نورو بانگ گوته سنات نما جا گوشو نسل نر دا من بانک من گوشو بانک اویر جا فریاد ایتے بلا کہ جناب انوائرمنٹ سین وہ تو انگریزی تجی بلا ماحولیات جناب تو گوتے دا تاس دیشے جناب سیل می اکھور بوت سیلر فراوان میرا پی یا گوتے اونتر سیل می میابان گوتے تمی زندہ بان جناب گوتے سیل احترامتین کچرا اولو اکین اچھا ویٹ مزرا منشا پلاسٹک بوٹ دی بلا بسکوٹ ایک دی بچن ٹاپی کاغذ دی بچن سیل احترامتین مستقبل لو سیل شاید چونکہ گیت آریات بلا امیس اولو کرگاتم گوچلن گوچبین کے اسے تے جاغتنس وقت لو مرین چن مرمرات نے ایتے بازار لو ای ایتے چل می آبام گوچلشتم یا دل پیسے اویم دلاتم یا آبام خورتو ایتے گیت اسے امیس دلان بی کے کرگات لو چلا کے مائی برمین اسے اولو خالی باتروم سبون کے اولو غلازت پلاسٹک کی شک بننا تو لہذا کھول کے تیمی مایان تو میمو امیت متسندن نیچلا کے خان کہ کھٹ انسان میبان انسان استعمال چون مکیر کے میمو سبریج لائن فارت سواجی۔ تو بس که انسانی زندگی من سوال بچن شو ناس نوشته هم که واجات کن می یکو که ای دلتاش کو اعمال انسان اگر اکیلت می تو میشو انسان خیال او شمته می زندگی بسر تنگی تے می عبادت تو شامل بلا اور الجم نسل لگانا ہن بہترین اور اون پریکٹیسن امشو دا اون کوئی چنین فارسی البارن ملا انگور انگور را بیند رنگ را گیرد، یعنی غین غین نسل رنگ اوا خربوزه خربوزه تو تیل اون اگر ها گوی محال ہے اگر شما هولن کچبا که گوگویی و اتفیک چمن اتهیمن داو الجم نسل اما شمن تو خدا یار دعا بلکه میمیون جناب انگوت کائنات لو بانک گوت کائنات خدای میچیم گوت کائنات احترام چون می زندگی بسر نه دا آخرت ہر کرنے نیت خدای میں نصیب ہے۔ ناظرین محترم ننک چغور بوٹ منظر چلا چغه بشن شروع چه که خطر گیه سره چلا تیر من غیب نرچه گوته کا ناظرین جے ہم گزارش نے چم کہ ہنزو تاریخ لو گنش سیٹلمنٹ گنش کھن قدیم کھن حساب چان اور اگر ہنزو تاریخ بیسک بنیاد شک دیکھ کے اسے جا خیال لو یہ گسو گنش کھن تم تھلا تھلا پروان چڑھو میں دال تو شمائی متے ہنزوے تاریخ دمنیلا ہنزوے کلچر دمنیلا تو تاریخ حوالات ہم مچمو چغن مغرشم ہم کہ گنش قدیم تاریخ بسن بلا گوتے کھن منس بسن بلا اکے کمان چغور میرت مکھے۔ بہت مہربانی عرفان۔ اوا گوتے بشل ایک سیسپی گوتے دون گوسے کھانے ریسٹوریشن درو شروع تمام کے وہ اکھولن تک کے ہن چھمن لیبارٹری اور کمن تک کا کمن ہن نتون جناب لیبارٹری ولو چیک نے چیز اب سوس قصہ کہانی میومے پیتے بلوم کے گنش قدیمی کھن بھی روسے گوتے امی چتا قمیلہ کے گوتے بود تاریخی حیثیت بلا اسے مرکہ بیم یارم زمانہ مرکہ بیم تو اکھول جناب من حقیقتاً امی گنش باقی کھنائیں بھی کہ جس میں گرام بلا جناب من اتپا گرلت بلا دورکھن بلا حسن آباد بلا مرتضی آباد بلا ودا عملو عملو گنش کت اکھرم دوشن گوجا لکل نکنی بان شناکر کنی بان اسلام آباد املا چھانی بان و گنش کت اویون اکھرم نیمی شبان گوسه کھم تم دوشن شبان اور گوسه کھان جناب تیولا کے 1800 اگر غلط ہے من کہ 1857 یا 58 تو گوسے ات وقت تھا گوسے کھن یہ بیم اکھولو اولو بوٹشوا حقیقت بوٹویم کھان بیم ادگار تلی شکاری مزبیم اور امیت پرانا سلک روٹن بلوم کے تقریباً یہ تے گوتے سلک روٹ کا گوسے کھن بیسی بم تو اوے بشل 1857 اولو امیت اولو تیرنگر منی لکے ایتے غم سرت امیت آباد منی لکے ایتے دون دس دورین ایک تک ایتے کلر دواشن سند بنما بیرم عرصہ بنما ایتے اچانک بشل دادو پھلتی لکے خندونگر اویون تباہ تیبی سیبان تاریخ تی سیبی تباہ تیبی تباہ تملو خودگنش ککش نے جناب خاک بلیلا حقیقت کے خاکی ابھی چان شکاری مجھ خاکی ابھی ہے دابس جناب الجم دا دور چمٹے دور چمٹے دور چمٹے خودگنش تقریباً پھش ملیا مو تو دا 1960 لو ججے خود یہ سبا امیت موسندی بلکے جمال خان تھم کے بام کھولے میار زمین چھوی اور اپی انبوم ہیر چوبو اور جناب می زمین چھوی نسوے بتاریات بلا دائتلو کی ہکے موسندین جناب خود زمین یون جیلی می مرتللی می یارم آبادی کے چھوی۔ ات که دال تولم چین کے پاکستان جناب گوت قراقرم highway اتمن دا اتلو بسن دعا سم گنش بلوم که ات که لوکن دا چرپ نه چونکه گن آوازی بلوم التا ملک چین آوازی بلوم قراقرم highway آواز بلوم دا اتلو که لوکن گنش خانوپال موتو گوت قدیمی چتق کا والتو مجیتین تلو مجیتین اکل بسن یارم زمانہ اور تقریبا 22 families in بوكا اكل اولو باقي کنم تاتم مو اکلم دواشن نون یارچونگی جنگی میں بیتم تو لہذا گوسا military fortress یون بیم تولویون کا اولوشم کان ما کچی گوته چتا کا کل جناب من تمام اهم میٹنگ چین کا کل میں بیتم تو دا کل اولو جناب گوکے کا چتاق کا مجیتن کے جوٹین مجیتن کے دیولم بس 350 سال بس 400 سال اکیلے کے کھوکے history بلایا تو مو تو بوت کم دعا شبتن دعا سن ما سنة سے مطابق ما بیچا گسامیس گنش قدیم کھن بیم کے اسے بوت پٹری damage منی بھی یا سنگا موسم بالکل چھبی آیا تو چلو می دعا بلا کننا گوشدیر بن می پچے بچا کچھ بلا کے جیسا کہ تھلو بہترین جوٹین مسجد جن اور داگوتے کا جتاک بلا شکاری بھی پھری بھی یہ چیز ہمیشہ گنا قائم و دائم میں دعا صرف جا ہن مچمو دلتس منسن دیالا سرائی چبا عمت منسن مکین بیسا گنش بولدase yarkamasmo hunro lo banda hurutu mete dishe ete Silk Route karwana hanjotte kahaniyan je kamandayalum bila agar mi nazreen gana nana ma ite chaga mere tuman ke تو ما بوت مشکل میں بوت شکریہ یا اوا گنش kantum yarne minik insani basaya kolu manon ke ite buldas mani telet bila ke buse mi ganish to qain suyon amiz biye ke yate buse ultare gamu bim aga buse ultare gamu bim ise ultare gamutum جناب گنیش که هن ایرکشن دیتونین ute abad manum bila ganish şişkin amid bila ke ise gamutum i ditun abad manum la daka buldas teleti bila ke aya ise gamutum sepej numa til sepej numa dinin gutum bilum ite gutumulo ite çil gati manla buldas das bilum ite ulo tore ite ik buloson غموتم تل تول دين آیا یا کماسلو تول اولو آبادی شروع اتون سبانا یا جے دعویٰ کا سے شایا میں من سیبان جناب چونکہ اتنے پسند بریٹن تاریخاً اپی تو من سیبان کے اسکندر اعظم فوج سم سپاہی تن کیا میں نے دو سمن بیمار نمایا جو بھی ہے دو سن اوے تول آبادی شروع اتمان سبان میں نے سیبان کے بے چونکہ Chinese Buddhist میں نے اولندتم کے Buddhist pilgrims اوا Silk Route تو اس سے ہولے جناب او Chinese دونین جناب Chinese مندو سین تولولو آبادی شروع تمن سنس کو چغن بلا کیونکہ written historian اپی کے جداوا کا گتے بلا اساون مسگن ہے تو بولداس یرکماس تولو اولو ite آیا ite آباد منum bila اور ele mi api bida kuchik ban bida kuse ban çilgani şuluka ban ve bulda şuluka ban janam و api bida kus kadimi tole ite uku uçayban تو دعا سمی گانی شلو یرکماس می کولار والتو جیمindi mi مثلا ulo çintum mu ve flolukus yavan taloltamon tormon hakichen bisan ve api flolukus ulo Chinatum duana ve da api flolukus u duan sanaste je dawa kasen shaya meba dawa api flolukus. اولل میمی او شجره نسب او او که جناب من او دونین گوته غموتم ایرکش دیتم گوته یاره شیسکین امید سیابان گوته آبادتم ولایا تو تیلت او بدکوز که قدیمی بان دایجم جناب دوان می بچا دادوندی بای ریل رمالندی بای جناب عادل کریمندی بای آذر شمشیر کا تمکا کدوان دا او برچاتم دادو برچاتم می برچاتی نکبان ریل رمالتم جناب می شکلوتین سیوان تگرام لبان وکا کوری بام وکه گوته هم مجیتم تی گرامو بلا و پی وین کوچه مجید بلا گوته بودین کوچه مجید هولل بلا اور کوته و یاد کن قبیله یک تلا جبا کم بیمار با هرما په کوت او بلا تو وک اکولم نیمبا نایا تو ریل رمل چون اوبان دا عادل کریم چون چلگایاتین چلگانیش بان چونکه اینه علمدار بم علم جناب نکادی بم سبان تو می هندو state آخری فاش منیش کا بشر یت گینانی منیمی که ایته اوه هن مخصوص علمان ملوم ایته دوسون اوه تمام مرکاولو ایته علم اگرشم اوه علمدار شبان مشه اوه ایته علم اگرشم وتيلت يقول شد بود بسن الليل بلو ميته گوكا. ما چقدر همیت مرچقا متان که گوته موتو بیر من ناظرین برای بان کنگور گنه اور دوشو نسل نگنه هم دلتس سبق آموز اور کتابنه سورتلو سبقنا سورتلو همیشه همیشه گنه میں پیچھ دعا شننه اتے کا ہم کے مچی موچغن غور سرائی چم کے کیونکہ اسلام ہمیں آمدن منذ یکل منیلہ کے بس کہ یر قدیم چم اکولمی بسن مذہب کا بسن اپم آغیبا تو اسلام دیمی اسلام بشال دیمی دا بس کی فامن دیمی کہ اتے اگر کمان بچا ہے تو ممکن۔ آیا گوته که جه چونکی ججیمو دادو دایلم بلا جردادو ماستر محمد نجات این دادو کل ماستر بم کریو باز کولو دا این وفاتی منم چمی صورت جیمو والد صاحب جیمو بابو اشبایم تو این اطول ماستر بم بسن تاریخ حوالاتم گوته بود جا بسن نالیج اپی لیکن گوکه مجیتین یعنی جای پت گواهی کدل جیبی کے گوکه مجیتین بس 350 سال بس 400 سال پرانا گوته می مجید اسکندر کے اجدر او ای کتے گوته مجید اتم بلا اسکندر کے اجدر او روپیه ملو ای کتے جا خیال داد روپیه ملو ای کتے کول گرمینم که بلا جا خیال ملو تو اتے تم اندازہ تمہار تقریباً آیا 450 سالن 350 سالن کچھ اچھی بلا آغابا کیونکہ مجیتین دعوا اضافہ میں منی دی بچان شروع لوہان مجیتن دیولون دا ضرورت کا کا چونکہ کلم بیر من قبیلہ من بچم کے اتگانی شروع ہر قبیلان اوی اوی مو اوی کہتے ثوابر مجید دس من بلا تو اکے دا نلا دیولم اپی آغابا یہ وقت کا کا اضافہ من اچم دوان امیت چونکہ اسلام جا دائرہ مطابق خط سید شاولین دی بے غلمت لو جناب انہیں خط تولو وفات من اس کے تولو دفن تم دا تولو غلمتی علم نون دا دیتون دیوسن غلمت لو دفن تم سید شاولی اعتدار دون حساب تنکایا اسلام تقریباً 500 سال نے یارم بلا آغا اسلام دین ہے اور وہ تو امیت پنزو کا گوجال شناکی۔ Central Honzolo amiku ke purana majitin bicanke aulo girchatum khanne ike majitin muke bican baje yetas ke yetaba muke bican hasulu majitin bicum girchaulo bicum nazraman galmitulu bicum خود altitulu bicum hamatabatulu darum bican Karimabadulu bican Hyderabadulu bican Aliyabadulu bican ja आप कुछ मजीतन के ele bilu makhum कुछ मजीत से bam aliyabad se pariyaka da el aliyabadulu bicum da khan cha aya şunaki yakal majitin bicum तुझा ख्याल मुख uyune गहराई का जे दावा छाया में के या फलां सानुलो इस्लाम दी गुलum फलां सानुलो के एतुमनु से लेकिन गुके तुम अंदाजा लेल में बिला के मुके मजीतिन तकरीबन बस 450 साल, बस 300 साल, बस 350 अखिलटी मेमी और गुका मी कार्बनिक दिसम के गुके के बुटे हिस्टोरिकल को के मतलब हिस्ट्री बिला को गुके के हन खास मानी में निखार कार्विंग है ई मानी बिला तो खुद खैर दा हजार दा मा टाइम बुट लगा में मी खुद तेरमन तटे वजाहत ता जरूरत कपी तो जा ख्याल उनामी सवाल तुम के ते मनी मिया बे ओ मनिया बे या बस स्पेसिफिक जे ذاتی طور ना हुए बुजुर्ग शो मैंने बुके मस्जिद में दिगुलान। बिल्कुल। और बुके ईमो गुई से नो फोकटे कार्वी ने एक माने में बेचा खुद अमित आर्किटेक्चर खुद अमित डिजाइन लो अमित दलतस तरीका ने दिगुलान के बुके मी गना माशाअल्लाह रा बेचा तो गुजारिश है चम के मैंने ने के मुँह तो मस्जिद दिउल जबान कुले, जमात खाना दिउल जबान कुले, इमाम बारगाह दिउल जबान कुले, हा दिउल जबान कुले में मोहा ये खुए मेर मिसालिन फत निबान बुकेल बरे मटे मीमो सखाफतुल हुरुश मटे अगर बेसिक बिल्डिंग चिनिक तामीर चबान के तामीर तन के इल्मी गुते अमित दुआ सुम्मे पची चुप नाना मोहतरम के तगा के वो बुजुर्ग शुए अमित मेर जन्नत बसियन फत्ते निबान के और गुतदा इल्जिन दुआ औलाद गने के और दलतसन फत्तुमा दुआशी बे के अमित जमाना चेंजिनन जमाना अमिस लहरन तरकी लहरन दीबी के इसे तरकी लहरुलो कमन मिखर संभाला एतन के यदिश बिलुम थाने RCC cement building चिंदिउल जुमनी मन के जिमल मी गुत दलतस बसी जन्नत बसी मन बुजुर्ग शो मेरने तन फत्ते निबान के गुते हंथुम शक्ल इख्तियार चेगा बा खुए बुजुर्ग शुवर मैंने गुके मेर निशानी चिन फत्ते निबान के वेर झुक सलाम और मी दुआ मिलाना वे इतुम दुनिया तो लुके गुते दुनिया समसन तन जन्नत निबान इतुम दुनिया को वर समसन जन्नत और मनुष्य खुदाए एते दलतश को के ई मो पसंद से सरन लो और दिश मनुष्य तो बहुत मज़ा दी ना मा का चगा आखिरी हन मसिमो चगन दा इते के नाजरीन इते के मार अले से चम के गुते ही के पी इंशाअल्लाह मोहतरम नना का मी हिक के सेशन ने चन मुख्तलिफ टॉपिक चिनते लेकिन आखिरी खोल तुम को तो प्रोग्राम आखिरी उलो जहन जो मार गुजारिश ने चम के मी बेरुमन बरना शो नाजरीन बान और खास कर मैं नया नस्ल बान के वे गने माई मोहन दलतस शलदान और फतेह तुम उन बुद्ध तशान तुम आया अगर मटीरियल के बिल्डिंग चिनर बरेबांग गों कराची उलो 7 7 6 6 मंजिले फ्लैट इन बिचन और एले शायद और मजा और दूची केवल मजा दूची ला अटूची ला जा लेला पी लेकिन मिचों की तुम खुदाए जोग्राफिकल तुम दिशन लो तुम आबो हवान लो और मी खुदाए देशमन गुत कायनात लो जैसो सो मी छिशको सिसबान तो मी बेजन न्यू में पिए उए उठना बैठना उए शियस मिनास उ बेसन बिलुम के। تشنه بوشبا که دا ایته چون بهترین چیزن بسکه اپیم مو باتران بینان چموسان صبح داودوان جناب باترین داودوان بوت کم شوی از دورو بوت اتاس دیلتی وسیس عمرین جناب 120 سال 100 سال بیرون عمرین دوشنی و صحتین دلتاش کو جناب اکولم گیت خا پیدل بلدانو کا نیچوم می نظر لو ات مشقت ضرور بلوم مو خدای گاڑی مجھ کو کارش دوروی لیکن دا ات کا ساید افیکٹنگ کی دی کارشو موٹر سائیکل ہے متکے کے چری کارپت منم چم جاگت انتہائی افسوس کا سیوا کے ہم جو ہے بے بلکہ ٹوک گلگت بلتستان ہے بلکہ ٹوک مخلوق گتے کہ چٹے میں نے موٹر سائیکل شو وہ جناب من اوور سپیڈ نے وہ موتن منیچن ابتدا خدای تموشت می الزام یا خدای کی حکم دیم بے خدای شعور می چی بای عقل می چی بای لسنباتنا لعرام کا لصبرتنا مسوی تو لہذا گوتے ترقی کا آیا دا ساید افیکٹنگ کی بیچن جیتے وشم کی میمپی امیت می هروتس دې سه طور طریقان گوته تغایلو گوسه کټورن استعمال نه هونن استعمال نه ات به قرآن آیا بلا لیکن می آرام ده بلد زندگی گوته اولو می بلا که نسل نگنه بسن بهتری بلا که ایت طریقات او ایت زمانه پیجی مزبما اوه گوته میگنه گوته گوته طریقه کار تو مو تو جناب کھنن چلی کے چچٹ نے جناب RCC مکان ان سنمکینے بلک بلاگ ہم تو ان گوئی مو رہن سہن بلا کہ ان پہچانن بلا کہ اتفاشتما الطولم جاش نے بیماری گخرر دسوما خاص کر مفیر تل اولڈ ایج تعلق جناب تینجوا کھولجیے ادو کھولجیے جکنگا چیزن اور اتمیابا کھوتمیابا جناب سیل کے حقیقتاً دسمن جناب عمل تازہ ہوان جونکان جوٹ کچھ کھڑکیاں کے جناب روشندان گیا پکینے جوٹ تازہ ہوان مثلم ایکیون بن سیل جناب من RCC اتمر یہ اتدا بائک CC کے میں چی آیا داشینی مفوفو کے میں چی بھی تو لہذا امیت میومتی میمر طریقان زندگی اکول بلد سروائیو اتس بلکہ ایتو امیت طور طریقان بلون کے جا خیال لو آئین مناسب میگن بلون تو جائی جو نسل نتیسے ہم کارا ضرور باتروم آوازی ضرور بلا مو تو ایتے اوسے ہم کے نمان ترکم لو جناب ما غسل اتین میار دانا نیوشین اوسے ہم ضرور باتروم ممر آوازی بلا باتروم آئین پاکیت اگور باتروم آوازی بلا لیکن ایتے آیا می سکھانو لو وہ کہ پرانا حقیقت کا او بسن بلون کے ترک نکوشل جناب ایتے ترک لو ایتے سالس نے اول باتروم اتم بسم اور مین سبریج لائن کا ایتے ویسٹ متو جناب دائیوات نے مین لائن کا اتم بلا تو ما کھنم چلو التی کھانو لو بلتی کھانو لو یا یعنی اولو کھنائن چوئے کہ جناب تو الخود مسئلہ پینا آیا کہ میمو امی قدیمی حقیقت بچن کے اکے ترکن بلا کے غرپوشن بلا کے یا پھوکن دیش بلا کے اتے اولو باتروم ضرورتی لیکن سروائیول لگانے میو کہ میں پی امی تو طریقہ میں تو کہ ایتے فالوچ میں ایتے وہ ہروٹس میگنے ملی ضرورت پی ایتے ای میگنے ملی بھی نہ آیا تو لہذا یہ نیا نسل ایتے پیغام چیچم کہ اتحن حدم کا مودرن لائف یکن ہر ہن نیچون یا ترو بالکل انہیں لائف رو رکاوٹ اپی امید بیومے پیے تو طریقان لکے ات انہوں لائف رو رکاوٹ اپی یہ بشل کا اپی ان ضرور غطن ان دنیا دوبارہ نظر او۔ लेकिन गुई मो पहचान फश है। अगर गुई मो पहचान उन फश तुम के लेल मनी में के बस तारीख इस पलोमा तारीख बलूची और दामी के आ सिसिक मी बसन अमित बो बसे बा मी ओहो स्पेशल सिसबान मी हुंजो अच्छी बेला तेग लसनस्ते मी पहचान फश मीमी मैं पति गिर बिला तोली तकरीबन ये तकरीबन ये का हालात ही हालात काटा निशते कुछ अफसोस का सेवा। तो लिहाजा माँ खुदाई ने नया नस्ल बिला के जनाब मौमपी अमी तो तरीकान बिला के इत मुनिकिश अपिना इत बुशवा बिला इत इज्जतोसिन इत लाजोशुमे इके हुदूदिन उलु नूरुटिन माइमो जिंदगी सर्वाइवती ये बुट बराबा और बुट और बतिया बराबर कर्मा पे मी हिक हिक मप रुटन हना चगबर बुटन चगमिन बिचा दामु खुल तुम तो प्रोग्राम लो एक योन चगमिन सनेटे ति शमे मयान मा हन दलतस चगन जार बुट पसंदी मी के नाजरीन मोहतरम नना चुकसे बम के तरक्की एतिन मॉडर्न मनीन लेकिन मॉडर्न मना से इतने मतलब अभी कि बेसिक गोयानिक जनपन ने मिनी बेसन बेसनुम बेसन नतन या गटुन बेसिक थुमिनिक नुपेल हुरुटा सीख तरक्की अभी हुआ है। अगर तरक्की बिला अगर मॉडर्न बिला के इंसान में खुदाया अशरफुल मखलूक़ात जी में सुनाई इतना अशरफुल मखलूक़ात वजह बेसन लसन मखेन इंसान अकल में छिपे अकल बेरमन तरक्की मा मैबान के तरक्की एतिन अकल साढ़े खूब तो हलन चटर मरी खटर खा की मिशन नीचर दो नीचा नीन रे मरी खटर हिक नीन एलुम मेर बेसन निशानन नुकडविन हलन चटर बिल्कुल हलन चटर हिक नीन हलन चटुम बेसन मेर निशानन नुकडविन यता अखिबिला दखिबिला नुसे इते एक तरक्की बिला इते एक मॉडर्न बिला न कि मोहतरम नना चाक चका जोड़ चुमे सिमिटी बिल्डिंग चिन जनपन सिमिटी बिल्डिंग चिन दिवलो से एक तरक्की अभी मीमो बुजुर्ग शुए अमिक मेर निशान चिन फततान के इके एक्चुअल से एक तरक्की अभी तो गुके चगा मैंने का नाजरीन खूब तुमो प्रोग्राम चुन हद इरफान बाफना हन चगन उन बुटु यम चगन यकल इशारा तुमा दाय तगु के ما غطانا سلو ما ترقی ولو بسن چیز که ما رکاوت پی لیکن خدای ما هرسیس دماسمانوی هرسیس هر خدای توم این مودیفیکیشن لو دسمانوی سیلگین این توم مودیفیکیشن لو دماسمانوی اور قدرت این فن جناب من گوس گوس بو هیر هیر بای خدای گوس مور جناب بهترین مغویان این مور مغونای دائمو عزت و آبرو این مو جناب من دون پتنه اگر ترقی یک سیبو که اینه جا آی اینه جا آیاس مور جا فریاد مور بلا لیر میمی چرو مپی چرو دون تو پته دنیا رهن بهترین اس پرچنن که نه اویا چی اسے تے یت دونی وچین او اوی مو عزت و آبرو بلتے واجہ ایوشن ما تعلیم اتن لیکن دون پت ایتن دونوں ما عزت و آبرو کے ما حیا اس ذمہ داری بلا اتر بسنسن عمر مسموت سات منیشن اس دون بے چبان سن عمر اکھور ای اونه گوته می امیت کلچرن بلا که امیت حکمن بلا که ایت قتل تو مواجه آئی اون ترقی ولو دوم گو رکاوت اپی ضرور اون ترقی اون ضرور ایتی بالکل ہرسس بذاتر ترقی چونگ تین ان کے سمینہ بیگ یوان چھسکو تردو لیکن گوئی مو عزت و آبرو دوم پھت ایتی دا تیتی سمتے ہرسس امیک شکل بگاڑنتن گسگیا سے رنگ روتوں کے اوین بون مسنو پونی مننے اچھا جناب من کھو کے گویان التمالچین نیوسینین اموپیان نویسین امیت خدای اونر ہیر شکل وچی بائی کہ رجا او دو کمونم ہیر حلول خدای ہیر پیدا گوتوی۔ Goyan phat etas et sila jin modro bila khot Europe culture bila ete Europe culture atuso lehunzo besen bila ke halda yarım zamana te bila ke çatamus phatu chumaya sumulu peygambere ken tsum kitne gufini phato guni phate dal yarım uwe besen tor tariqa bilum ke yaduni kafir ka jihadin ke jangi chena du tayar ji guni ke phate sal khuday tuyon aman toy un aman ruba ke gui mo besen sisene nukuichin umar barkat guchishna le ja'au واجا ای عمر برکت گوچشنا اکیلت اون گویم عزت و آبرو حیانو دکو واکسن سوکال فازی ادا میں تسواجی نہ کہ گال میخط گونی کشنه جڑمن اور چبان مالتی چوان گال یوتم اکی منوم گال اکی ایمانوم کینه یاتی ایغویان برنا یاتی اینه که کالک برنا اینه اینی برنا حالانکه اونی کی چیز پی لیکن طریقات آیا اون گونی که ایودو گلتومن یوسس اونر جناب اون گوسا پا ایک بالی منگی سگانه اکمی میمیاس مو درو بلا تو لہذا مایم خدای پرین مای مو حدود نو هوچن که گوتمی کلچر عزت کے میمی گوتمی علاقہ عزت کے میمی اور ماں کی عزت میمی اور می گنے محترم می من می میاست روبان می یوکشن بان کے می عزت بان می غیرت بان می حیا بان داکا کا گوتو خونزو گوتو گلگت بلتستان لو می دا تومیشو قومی جوان اپان کے ایک حقیقت لو اولو نورو تین جناب گالا غشل نسکولین انسان شکل تندو اتکاپی تل تی اسلام می گن اپی می ما ترقی ولو ما بالکل ہیرکا شانہ بے شانہ ما حکمت عملی بلا صرف مایمو حدود لو نورتین خونزو اویان جاگن با عزت بو جاگن باس احترام بو تو جناب اتنے مایم حدود نو نورچن واجا نیا نسل جا ایوکشن جا یاسترو اکے حدود نو نورچن داسیم کہ ما تعلیم لو دون رکاوٹ اپی ما ترقی لو دون رکاوٹ اپی یار گسمالی ناس که گایبم گسگراس که هیچ چیزی که ناس اویم نگیرو بیشک پرفیومینگ که داری مسی مایو کچین که تین لیکن مایمو عزت و آبرو اور تک ماشم که یارم هونزو اپی مو یارم هونزو امین می دیشم دکرنم بلا سیبم که ایتا اپی کلار بوتن خدای مخلوق دوتون بوتن خدای مخلوق دوتون وے وسلو کے ما بارا شو امیجن نکانی سباجی بے او عزت و آبرو سسکبان او اکی او مو علاقہ او مو جیے عزت او سسکبان سے گوتے پیغام کا نشان یہ گوتے کا دا بوت مسجد قیمنا مرشد عمل چمن گال کین گسرن شیم اشمن تو جکه تیبوت بسن دنیا یہ سمن پا اکی شد بود اول جیولو خولم دنیا کے کمن اویے سبا ہینا با داکھوت خدایا ذاتر شکر چوا کے کھوت امیت میمر خدای توفان چیوے کے می گوتے علاقہ چشکو گوتے دیش الحمدللہ اکھولو اولو مامائی مو عزت و آبرو نیو روٹین وطن عزت او شمت ما زندگی بسر منیش اور خداوند عالم ممر بوت دنیا در تان ماتیش خلان ترنین اور ما ترقی عروج درنین پایلت شمانین راکر شدن اوروچن یا حلان ترنین اور بوتن ممت ملک توک پاکستان می منی کیوتیک بانک ممت توک پاکستان فخر اتسته خدای ممد موقع چیش تیر من ترقیتین تیر من علمتین که ما بالکل عروج تن کا فاضل کا اور بسیشتین والسلام علیکم ورحمۃ اللہ۔ بہت شکریہ نانا انتہائی سبق آموز احمد شلان مر حتی تای که گوته۔ جوايو هرسسك مثل بشاي سواجي دا بيرمن مي ميوشان زبان مي ميستروبان سلجوبان كي گوته ميون مثل بشاي سواجي واقعي ترقي ایکته مدرن ایکته چیزین می مپیه مر شلدا پاتتن تومشو التور سے ایک ترقی پی اور گوته می بارها سے اور گوته می میون مثل بشاي سے ضرورت بلا تو ناظرین کھولتمو پروگرام کھولر مشتر دیو شمٹے دامی ما همیشه مجوان ما دلتش کو کمنٹی می محتاج بان ما دلتش کو مشوره می محتاج بان دا ما مای مو امنو بان کلی بروشس کے غراشو امید گرمنو لو کے میکنه محترم نه جوان تاریخ مرچه غنتس یار پټم بسنگ دلتس مرچه غنتس تی بزرگن ماما پچی بای کے می نمبر این ما اینباکس تش ما میبان مرکمنت تش ما میبان انشالله می ما ایت گرامر دیمینین ما این بزرگ کا می اکیزات ای می مگوت پروگرام یارکشت سے کوشش جاری ہوشن تو یہ کھول تو مگو کہ چگہ بنے کا گنش قدیم خان دا محترم من افتخار چون اجازت دو مرچمو تو پروگرام مشتر شبان جو کہ والسلام مار۔ You.